اڌ جڳ وهه واه، وهي واه پيء ڪمان ڌاڪي ماڻا گهوڙا روئيء جو گاهه مورک وکاڻي مون جهڙو، هي الله کي ذات ڪري ان کٻڙ تي ڪري پيا آهن. رات ٿي، رات ٺري، مومل ستن سهيلين سان ڪاڪ لٽاڻ تي محلات تي چوپٽ راند شروع ڪئي. جڏهن راند ڪري نڀاڳيء جي هٿ جو نمبر اچي نه ڍاري هڻڻ جو، ان مهل جو هيئن هٿ ٻاهر ڪڍي جو ٻڪراڙ کين ٿي. مون کان ٽاري پاسي ور اهڙي پڇڙي هئي. راڻي چيو، ڳالهه ٻڌو، ٻيو پاڻي ويجهو آهي ئي ڪونه. اها آهي برشات. ڪجهه برشات اورتي ايندي، ڪجهه پاڻ اڳتي هلون. پاڻي به پيئون ۽ پاڻ وٽ کڙ ڏوکڙو ڏڪار آهي. ڏسون ته سائو گاهه ڪهڙو آهي، برسات ڪهڙي آهي. هلو. ادا ڇڪي ٿيا روانا. هن آڌي تائين راند ڪري، راند بند ڪري سمهي رهيون. برسات منجهان ۾ هئي ان ڏس تي. هاڻي وڃون پيا ان ڏس تي گهوڙا ڇڪيو. سامي هڪڙو 5000 ساٿي. هڪ سامي 5000. 5000 ساٿي وٺي مومل جي عشق ۾ ويو. واه واه. ادا جڳ واه واه. هي جو مومل ادا اهو ڪڍي ڏي ته اسين گوري کائينداسون. مومل جي عشق ۾ جيڪو ويو هو، سڄا ساٿي مارائي اڪيلو وريو پوئتي. سامي جيڪو ويو هو نه 5000 ساٿي وٺي، اهو سڀني جو مٿو ٺاري اڪيلو وريو پاهون پياري. ادا هن کي دوائون ڪڍڻ ڏي اتي ڳالهه زاد رکجان. نه تون ڪڍ ڪڍ مڙئي خير آ. گهرجي ڪونه. ها ادا. سامي اڪيلو پيو اچي. سامي جو لڪ کان لٿو، هنن ڀانيو سج اڀريو. سامي به اهڙو بڇڙو هو. راڻي ڏٺو پري منجهان ٿي پيدا ٿيو سامي هڪ سج. ير سامي اينهين جرڪيو جي ڪڪر وردي وڄ. ڪڪر وردي وڄ. هائو. اڙي ڏٺم سواهي تي سانداري ڪلهي ۾. هي اڃ جا ماريل آ. راڻي هڪل ڪئي چي تون پيو اچين آدمي وکو رهائين وار. سرڪي هن سانداري مان پاڻي لپ پيار. توکان به اپوار ڪا وسين لسي واٽ تي. ها ٻيء وسين جو ڏس ڏي نه، انهيء مان ڍاپنداسون ڪونه. ادا سانداري کڻي آيو. راڻي ٻڪ جهليو، هن پاڻي سانداري منهن ڇوڙي ڇڏيو، پاڻي ڪاڪ جو ڳاڙهو ڄڙهو هن ٻڪ هيٺ ڇڏيو. هن چيو، يار جا سسا ڪٺا اٿئي، ٻڪرا جا هت ڪنهن جا ڪلها ڪٺا آهن، ٻار آهن اڳوڻا خار پيو راڙهيو رت پيارين. هن چيو، ادا مون نه ڪي سسا ڪٺا ٻڪرا نه ڪي ڪلها ڪٺا ٻار، اهو ڪڪو پاڻي ڪاڪ جو پيئي لوڪ سسار. پيئي لوڪ سسار. پيئي لوڪ سسار. واه واه. ادا هنن پاڻي پيتو ڪجهه ٿڌا ٿيا. هاڻي هن کان پڇون خبر ڏي. ڪهڙي؟ چي ادا رات ايڏاهين رنگ هو سانجهيء سج لٿي. کيوڻن جا کيل ڪيو ڪٿي بادل پيو برسي. رات ايڏانهن جيڪا کيڻ هئي اها برسات ڪٿي هئي؟ جيئن ڦاسا ٿو ادا ڳاڙهيون گوريون نارو هي هلي. ابا هي بند ڪر. رات ايڏانهن رنگ هو سانجهي سج لٿي کيمڙن جا کيل ڪيو ڪٿي بادل ٿو برسي. اڙي هن سامي چيو ادا اها مومل محل مٿي پئي راجا جي ڌيء راند ڪئي. چي ها؟ چي اها مومل محل مٿي راجا جي ڌيء پئي راند ڪئي چريا. راڻي چيو انسان جا ايترا هنبس ڪيئن هوندا؟ ماڻهوء جا ملڪ تي پڙلاء ڪيئن پوندا؟ ڪيئن چيائين؟ انسان جا ايترا هنبس ڪيئن هوندا، ماڻهوء جا ملڪ تي پڙلاء ڪيئن پوندا؟ ساميء چيو، اهي سڌ ڏيندا جيڪي گڏ هوندا گام ۾. هن گڏ ته هي ڏيندا نه ٿا. هن چيو، اکين سان ڏسي آيو آهيان. ادا جڳ واه واه راڻي چيو، خبر ڏي ادا هاڻ مومل مرادون من جون ڪهڙيون ٿي به ڪري. چي ان جو پروگرام ڪهڙو آ؟ اها راڻي پڇي. راڻي پڇي ان کان خبر. چي مومل مرادون من جون ڪهڙيون ٿي به ڪري؟ ساميء چيو، ادا ڏھ مارائي ڏينهن ۾ تڏهن سوڍيء کان سري. ڏھ ڏھ ڀيرا ڏينهن ۾ به کلندي خون ڪري. اها مومل شال مري جنهن منهنجا لشڪر لوڙهي ڇڏيا. لوڙهي ڇڏيا. پٽي پيو. هائو. راڻي چيو، دوست چانهه دعا نه ڪرين پتين ڪهڙي پار؟ ڀيڻ عاشق هئين ڪونه، تون گجٽ هئين. دوست چانهه دعا نه ڪرين پتين ڪهڙي پار؟ ڪامڻ توکي قيد ڪري نيئر وڌا نار، هاڻي وڃي ڏينهن گذار توکي ناهي قدر ڪاڪ جو. چي توکي ناهي قدر ڪاڪ جو تون نڪتل نصارو، ڪهڙي پاسي ڪاڪ جي تنهنجو اليل اوتارو، هيو ڪون هٿن سان توکي ناتر نظارو، ير سامي سڄو سارو موٽيو وڃي پيو ماڳ تي. سامي چيو آئون سامي گهڻي هيس ڪين ڪين هيس، سوني پلنگ جو ڌڻي. سامي گهڻي هيس ڪين ڪين، مون کي قضا سامي ڪيو. هيس سوني پلنگ جو ڌڻي، منهنجو پٽ تي پير پيو. هاڻ اٿئي حال اهو ته آهيان ڪڪاريل ڪاڪ جو. هائو. هائو. چي مون سان واڙي مهندرا پرسن 5000، پاڙي پاڙي جو هڪڙو صوبو ۽ سردار، انهي ناتر سڀ نهوڙيا اکين جي آڌار. سڀئي مارايو يار هاڻ موٽيو وڃان پيو مهندرا. هليوس شهر لاهور کان ٻيڙا مال ڀري، اٺن اڇن ڏي ڇڏيا منهنجا تنبو ڪاڪ تري، هاڻ وري به چوان ٿو يا مومل شال مري، جنهن منهنجا لشڪر لوڙهي ڇڏيا. ڪڪاريلو. راڻي چيو، سامي موٽ پوئتي توکي مومل پرڻايان، چيري سهڻي سيڄ تي توکي ٻيڙو ٻڌايان، ميندي اها ملير جي توکي ڪوڏ وڏي لايان، اها مومل پرڻايان جيڪا مشهور اٿئي ملڪ ۾. سامي چيو، هاڻ ادا انهي مومل جي پرڻي کان مون کي مرڻ موچارو، جويون جيسر مير جون ڪنديون ميڻن سان مارو، هاڻ سامي سڄو سارو موٽيو وڃي ٿو ماڳ تي. جڏهن روانو ٿيو، تڏهن سامي چيو، هاڻ هڪڙو منهنجو پيغام کڻيو وڃجان. چي ادا ڏي. چي مومل انهي موچاريء کي منهنجا راڻا چئجو رام. ته ڦري جنهن کي فقير ڪئي اهو سامي ڏيندو ويو سلام، هاڻ مئي تا ملام جي لاهين ته لال ٿئين. اهو سامي معنيٰ جو منهنجو سلام ڏجان. پاڻ چوندا تون سلام ڏجان، هندو چوندا رام رام ڪيا. ادا هيء پوئتي ڇڪيئون، ان ڏس ڏي گهوڙا، هي وڃي هنن جا ڪتا اڃ مرندا، هي دير سان پهتا، ڪتا اڳي پاڻي تي پهتا، ناتر ٻانهي به ڪپڙا ڌوتا. اها به اهڙي بڇڙي هئي جو مون کان ٽاري پاسي پر جهڙي سج. ٻانهي ڪتن کي هڪل ڪئي، ٿو ڪتو، ٿو ڪتو پاڻي وڃائي. ڪتو ڳالهايو، ڪتي چيو، دائي ٻائي به پلي تون گولي متارين گار، ڏٺئي منهنجا ڌڻي تنهنجو اڦٽ وڃي ساهه. هي اچي پهتا، هني چيو، مومل آهي اها. هائو، مومل آهي اها، هاڻ چاري تمادار، پرائي مائيء کي امان ٻائيء کان سوا جي ٿا ڳالهارائين ته بڇڙا ٿا لڳن، وڃن ڪيڏانهن؟ مجبور ٿي پيا نه ٿا. ها مومل اها، هاڻ ان کي ڳالهارائين ڪيئن؟ ادا جڳ واه واه، رات انڌاري ٻڙد ڪارا، نار ڪنار پاڙي ۾ ساڙا، ڪهان لڳائي نا ڪٽين تا ساڙا، اي پنجي پيٽ ٻاڙا. هائو نه ادا. هاڻي ادا مجبور ٿي. واه واه. راڻي ڏٺو هاڻي هي ته نه مڙي ڌڻ مون سان گڏ. راڻو ته ان ۾ هوشيار هو. مون کي ته ڳالهائڻو پيو. بلڪل. پڇڻو پيو نه مائيء کان. راڻي چيو ٻائي ڌو ۽ ڪپڙا تون مومل پاڻ يا مومل جو ماڻهو. ٻانهي ڳالهاڻي. ٻانهي چيو ٻايون ٻيون ٻانهي آئون ناتر منهنجو نالو. مومل رهي ٿي ماڙيء تي جنهن جو چڱو آهيس چالو. تو جيڏن تو جهڙن جو ڪري پئي نيڻن سان نرالو. تڏهن ير ڀاٽيء کي ڀالو ڇڪن هٿ کان ڇڻي پيو. راڻي کي ڀالي وارو نيٽو هٿ مان ڪري پيو حسن جي ڳالهه ٻڌندي. مائي دلو کڻي ويئي هلي. دلو کڻي جا اتي پهتي. مومل پئي ڏٺو مومل چيو ڪير هئا؟ چي ڪتن سونيون سنگهريون ڀالن روپا ڳن، اچي رٿا ان ڪاڪ تي پيا ڪنڌ ملايون ڪن. ڪنڌ ملائي. ڪنڌ مان پيا ڳالهائين، سڌا ڳالهائين ئي ڪونه ٿا. ڪي ڍڳن جا واپاري هوندا وڃي پڇي ها. مائي آئي. ناتر به آئي تنهن چي ادا ڪير اهيو، ڪاڏي وڃو، ڪهڙي ذات جوان؟ راڻو ڳالهايو چي ذات ٺڪر سوڍو ۽ راڻوء منهنجو نام، وڃي چئو مومل کي اهيون تنهنجا مهمان. واه ڙي واه. واه فقير واه. ڦيڻيا چيائين. هن پائين وڃي خبر ڏني. چي خبر چي ڪتن سونيون سنگهريون ڀالن روپا ڳن، اچي لٿا آهن ڪاڪ تي پيا مومل مومل ڪن. تنهنجا مهمان آهن. ڀلي آيا. اڳي گهڻا جيئن آيا آهن اهي به ٺري ويا، اهي به ٺرندا. پر هاڻ باغ ۾ لاها، گهوڙا ٻڌا، پوء ان جو بندوبست ڪيون. ان باغ ۽ مومل جي محلات جي وچان ميل پنڌ ۾ شيشو لڳل هو. آريسو. ان ۾ ڪوڪو سلائي ٿيل نانگن جون واسينگن جون کلون واهه سان ڀريلون. ۽ اهو ان جو سرڙاٽ پيو پوندو هو. ماڻهو اچي ڪپ تي جيڪو بيهندو هو نه، اهو چوندو ڀڻيا درياهه آهي ٻڏندس. سڀ ڪو چرڪجي پوندو. اتان پاهون. مجبوري. ادا هنن کي اتي لاٿا، لاهي چار لوٽا سونا. انهي ۾ کنگهر هڻي منجهه ڏندڻ وجهي ني چئي، ڏندڻ ڪيو آن جي لاء ناشتو اچي ٿو. ڏيڍ حرامي اٿي ويو. هن يارن کي سياريل هئا. الا تو هل ڏندڻ رڙ رڙان به پئي. جيئن جمال پيو وڃي ڌڪ ڪري. هيء جو پاهون آيو ته هو ڏندڻ پيا ڪن، چيو ته تنهنجو لوٽو هيڏانهن پيو. هن لوٽي ۾ ڏندڻ ڦيرائي ٻاهر ڪڍي پتاشي جهڙو کنگهارو چڙهي آيو. هڻي لوٽا ڀڃي، چي ماڻهين کي چئو ڏندڻ کنگهارڻ وارا ٻين کي ڪرايا آهن، اهي ٻيا آهن. پاني پائين ويئي مومل جو خبر ڏجي خبر ڀلي اهي، هڪڙو ڪاڻو آهي مني اکار اجهو آيو ڪري ڄاڻ. ان ۾ دير ڪانهي. ٻانهي کي خبر پئجي وئي. ها. ها دا. واه سائين واه. ادا جڳ واه واه. هن جو هاڻ. ڪجي نه جوئا، ٽپجي نه کوها، ڊوهجي نه لوها. اهي ٽيئي شيون ڊوهڻ ڏوهه جهڙو ڪم آهي. اهي ڪهڙيون؟ ڪجي نه جوئا. کوهه تان ٽپجي نه. ڪجي نه جوئا، ٽپجي نه کوها، ڊوهجي نه لوها. ٻني لڻي پوء ڊوهيو ويٺو هين ته فتني لا نه. تڙ تان روزاني ٽپا ٿو ڏين، ڪڏهن کٽندو ويندي منجهه. جوئا ڪرڻ وارو به ڪڏهن جو به ڏئي ڇڏيندو. ادا هڪ ڏينهن ٿيو، هاڻي ڇا ڪن؟ ادا هيء ٻانهي ويئي پوئتي ڀوڳڙن جون ڇٻيون ڀري کڻي هن جي ناشتي لاء. اينديون ڏسي راڻو اٿي ويو، هن جي اڳيان ڇٻيون رکيون، بک جا آزار هلو. ڇا چرن؟ ٻرڙاٽ پيو پئي. ڦيرو کائي پانهونء.